جبن وتنساها. السلام عليكم وبصحة فطوركم. الحلقة ديال اليوم حلقة خاصة، لهذا أنا اليوم ما كنتنكرش كاع، ولكن اللي كيدير كاميرا خفية هما الناس اللي دايزين في الشارع، كنطلب منهم أنهم يعاونوني باش نصيدوا الناس الآخرين. واحد الوقيتة فاش كيبغيو يصيدوهم كيلقاو راسهم هما اللي مصيدين. نخليكم تكتشفوا شنو غيوقع لهم بعد الفصل. لاباس عليك بخير، عرفتيني ياك؟ ها؟ دونك هذا العام إن شاء الله عندنا واحد الكاميرا خفية، وتعرف دابا مع كل شيء ولا كيعرفني. دونك وليت كنخدم مع شباب آخرين، هذه هي الكاميرا كما كتشوف. دونك شباب آخرين اللي كيعاونوني في الكاميرا الخفية. انا الفكره اللي عندنا بغينا نصوروها، انا عطيك واحد لو ماسك تركبو ما غايبانش وجهك، غتحاول تلاح على داك اللي ديت شي واحد ديت، تحاول تخلعو دير ديك واحد، حنا غنشوفو رد الفعل ديالو. صافي تصور معنا هاد اللقطه، غادي تخبى مورا هذيك الشجره ياك، حنا غنكونو معاك ياك. ها كاينه كاميرا هنا، وكاينه وحده في ديك الصندوق والاخرى في ديك الصندوق. كيف مشو السيد قبل انه يدير كاميرا خفيه معنا، وشوفوا معنا شنو غيوقع. سي معلم معلم سيكون صح. صافي خليك خليك هنا، خليك هذا بلاش واحد جوج سرع. معلم معلم لا تقولوا لي الفوق. بلاش بلاش بلاش، ها واحد المرة جاية. بلاش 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 بشوية راسي. ناري درتي درتي ناري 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 اش درتي يا صاحبي؟ قلت لك خلع المرة. وما تخلعش المرة صاحبي، قلت لك ما تشيش المرة. قلت لك سير المرة ولا صاحبي اش خلعتيها؟ لا صاحبي ما تقولش ليه. واش عرفتي راه شنو عملت لي اخي؟ واش عرفتي شنو درتي؟ راه درتي جريمه، عرفتي شنو عرفتي شنو هي تخلع مرا؟ قلتي سير بيع اه صاحبك حداك، قلتي لي سير. لا لا طب لا لا ها هو قال لي سير ما تمشيش. ها صاحبي لا حول ولا قوة الا بالله. ما تعرفش شنو درتي؟ لا ما كنتش عارف. شنو ما كنتيش عارف؟ اشرح لي اشرح لي. كنتش عارف ان مرا تخلع بحال هكا. ما كنتيش عارف بان مرا تخلع بحال هكا؟ وشنو كنتي عارف؟ عارفه تخلع هذه بحال تخلع هذه، ولكن انت انت اللي خلعتيها بزاف. انا قال لك دير غير جداني كاع. واه كنت باغي ندير مزيان. واش كتنفس كتنفس؟ لا ما عرفتش يلزم جهاز. لا حول ولا قوه. شنو سميتك شنو سميتك؟ واش نعيطوا للبوليس يا عمر؟ خاصنا نعيطوا للبوليس. ما نجموش نخليوها. ناري تسقط له يا اخي انت. ناري جداني انا قلت لي دير لها غير بهدوء. بهدوء هو دار لها، هو دار لها عوع بشرفه. ما يمشي ما يمشي بالك ما يمشي. لا كاميرا خفيه ما يمشي. لا كاميرا خفيه ما يمشي. لا كاميرا خفيه ما يمشي ما يمشي. لا كاميرا خفيه. كاميرا خفيه هاي مال مرا الله ما يمشي. عيط البوليس يا عمر. عيط البوليس. شنو سميتك شنو سميتك؟ القضية يا حماد، حنا راه ما مسؤولينش على هادشي. ياك شما ندير معاك انا مزيان؟ قلت ندير معايا مزيان ما تخلعش المرا. واش دابا دير الام ديالك تبغي تخلعها؟ ما تبغيش تخلعها. لا حول ولا قوة الا بالله. لا حول. عيط لي على دارنا دابا. عيط على داركم باش نعيط للبوليس. عيط للبوليس ماشي مشكل. عيطونا البوليس يا عايش كنا عيطونا. المهم شي هاك هاك المهم شي المهم شي ناضي نوضع كاميرا خفية تبغي تسافرنا للحبس. المهم شي شنو بغيت ندير معاهم مزيان ولا بغيت تسيفطوني للحبس؟ المهم اش بغيت تسيفطوني للحبس؟ المهم تتنفس. المهم شي المهم شوف الخال ديالها واش كيضرب. يا ربي جداني يا جداني سعيد. شوف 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 خليك تما خليك تما خليك تما سعد ما يقرب ما يخليك تصل. المهم شي واحد السيد قول لي واحد السيد قام بواحد الجريمه. انه جريمه اللي جريمه؟ السلام عليكم، معك رشيد كاميرا كاشي. الله يخليك. واحد السيد قام بواحد الجريمه، قتل واحد السيده في هنا في قتل السيده كاع الجرده ديال الفرق. قال قتل السيده. اذا الله يخليكم التحقوا بنا وصيفطوا لنا القوات. الله يخليكم. واش ما قتل السيده؟ هذا قتل السيده كاع. مزيان تمام. 3, 2, 1, vas-y.
لف صح ولف صح. لا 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 كيف تطفي لا كيف تطفي Mais vous m'avez dit de faire ça. Tu m'as dit 1, 2, 3, mon ami. Écoute, écoute, pourquoi tu es le responsable? Parce que c'est toi qui l'as tué. Non, non, je ne l'ai pas tué, tu m'as dit 1, 2, 3. Viens, on la voit. Dis-lui que c'est une caméra cachée. C'est une caméra cachée. Maman. La fiki. La fiki. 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 Avec. Fiki. Goulé, avec. Avec. Noudi. Avec. Noudi. Like. Marie Lombélon, c'est bien. Pleure, pleure, qu'il est. لا هذا السيد سميتو سانسوفون طلبت منه السوارت وبغى يعطيني كلي يو اس بي ولكن فهمت بان العياله هنايا كيفيقوا بالسوارت لا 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 جو ني با باسكو ايل مون دي 1 2 3 سي سكو جي في سي سكو جي في هذاك لا اتون تو ني Tu m'as dit 1, 2, 3 et j'ai fait ce que tu m'as demandé. 1, 2, 3 mais pas sur la table. Non, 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 tu m'as dit 1, 2, 3 de faire. Voilà. Alors, téléphone, téléphone. On appelle la police. Ah oui, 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 oui. Allô ? Oui, salam alaykoum. Il y a un criminel. Non, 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 non. Ah, comment tu t'appelles ? Non, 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 j'ai pas tué, je n'ai rien personne. Je n'ai tué, j'ai tué personne. C'est un tueur, ouais. Elle a, non, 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 non. Attends, non, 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 non. Attends, c'est pas ce qu'il a dit. Ce qu'il a dit, c'est pas vrai. J'étais en train de passer, il m'a dit de venir faire caméra cachée. Mais je n'ai rien fait. Moi, il m'a dit ce que j'ai à faire. Parle avec lui, parle avec lui. Il est tueur. Je suis pas tueur. Je veux bien comprendre. Il faut faire un truc avec la femme là, on peut pas la laisser comme ça. Chouma, chouma, chouma. Chouma. S'il te plaît, s'il te plaît, maman. Afek. Afek. وتي جمعي راسك واتي جمع راسك جمعي راسك واتي جمع راسك واتي بارك واتي بارك ونبغيت له دون سطيت مال والدك مال والدك سي سون فيس وي سيلوي سيلوي لا سي با موا لا في لا كاميرا كاسيت سي با موا اي ما دي اي ما دي لا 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 شوف سي سون تي كي مو دي فان كاميرا كاشي شوف شوف سي با لوي سي با لوي سي با موا بيان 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 جو تي دي ان تخي Mais c'est pas moi! Là, il faut faire un truc. Mais pourquoi tu as dit c'est moi? Soit c'est. Il faut s'évader. Oh, je veux dire, on a la solution. Mais pas maintenant. Laisse là, un truc parce que je connais celui-là. Il est très dangereux. Je me tiens. On va. Écoute-moi. Dis bye bye à la femme. Bye. Goulé à l'armec. Goulé à l'armec. Goulé à l'armec. Pardon. Pardon. Là, là, blâche, blâche. L'armec. C'était un truc. Non, je ne suis pas tueur. C'était une caméra cassée. C'était une caméra cassée. Non. Faites pour toi. Non, non, non. Je plaisante avec toi. C'était une caméra cassée. C'était une caméra cassée. C'était pas réel. La femme n'est pas morte. Elle n'est pas morte. Oui. Et tu n'es pas ton fils. Oh, non. كبر وتنساها مسابقة سولو حديدان سؤال مشاهد